اڙي ته ڇا ٿا ڪيو؟ بس ائين ٿڪجي پيا هئاسين، ٿوري ساهي پٽيسين. اڙي ساهي ٿا کڻو يا چون چون ٿا ڪيو؟ ڪم چور ڪنهن جاء جا، هلو ڪم ڪار جي ڪيو چمچن جي دعا سان. ڇوري اڄڪلهه مان ڏسان ٿو ته گهڻو مٿي ٿي اڏامين ۽ جيترو تون مٿي اڏامندينء نه اوترو ئي ڌڪ لڳندئي. ان ڪري مان چوانء ٿو ته گهڻو مٿي نه اڏام ۽ ههڙن واندن کان پري رهندي ڪر. جي رئيس. منهنجي ڳوٺ ۾ اهي عشقبازيون نه هلنديون. جيڪڏهن هتي رهڻو اٿئو نه عزت سان رهو. سلطان تون به سڌري وڃ. مان وڏن وڏن وڙن کي هڪ ئي سٽ ۾ نٿ وجهي ڇڏيندو آهيان. متان اها ڀل هجئي. ريس سالار خان، اڄ يا سڀاڻي ريس وڏو اسپتال کان خوش ٿي اچي ويندو. ريس وڏو گهر اچي پوء ڏسنداسين تنهنجون ڦڙڪيون. ۽ ها منهنجي ڳالهه ٻڌي ڇڏ، پرينء جيترو مٿي اڏامندي نه، اها شڪارين جي نظرن کان پرتي هوندي. توکي ته مان چڱيء طرح ڏسي رهندس. اچ وارث.